سيدة النساء العالمين يا امام المنتظر اللہ جل اللہ جل سات ادرکنی فی سبیل اللہ دست دعا برائے معرفت ظہور حجت خدا اللہم صلی علی محمد و آل محمد اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی آدھے ساعت وفی کل ساعت ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و عینا حتی تسکنہو ارضکا تون و تمتعو فیہا طویلا یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام اکشف کربی بحق حقیق الحسین علیہ السلام یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجت القائم رب صلی علی محمد و آل محمد کریم اللہ بانیان مجلس دا تمام قبول فرما عالمہ غیر معلمہ صدیقت الکبریٰ راضیہ مرضیہ نقیہ تقیہ زکیہ محدثہ سیدت النساء العالمین واسطہ میرے اللہ جتنے مومنین مجلس امام حسین ٹرائن دل جتنے سرن مقاصد رکھ دن پورے فرما میرے اللہ اگر کو مومن ازادار مجلس مظلوم اچھ یا دنیا دے کسے خطے تے کو مومن بیمار ہے تو میری سین دی زخمی پسلیاں دا واسطہ حسین دے جوان پتر دی رات بھری اکھیاں دا واسطہ میرے اللہ تمام مومنین نو شفائے کلی عطا فرما بالخصوص میرے بابا جان نو شفائے کلی عطا فرما میرے اللہ اگر کو مومن ازادار حج و زیارت دی تمنا رکھ دے تو پوری فرما بانیان مجلس بانیان مجلس سید شان بخاری بھائی ماتمی صاحب و جملہ مومنین جہیں جہیں پاک ذکر اچ معاونت کی تھی تمام دی معاونت قبول فرما متولی امام بارگاہ سید واجد علی شاہ دے درجات عالی تو مالی فرما میرے اللہ ساڑھے بار میں آقا و مولا امام الاسر بقیت اللہ العظم یوسف زہرا وارث خون حسین دا جلد ظہور فرما بروز محشر حسین بادشاہ دی پاک اماں دی صفات نصیب فرما رب صلی علی محمد و آل محمد و جل فراج اکیم آل محمد ساریاں دعاواں دی قبولیت واسطے مل کے اچھے آواز نال صلوات تلاوت فرما میرے بات عزت علی مدا خان تشریف فرمائن بہت اچھا پڑھن علی میرے بھائی بیٹھن میں زیادہ نہیں بس حاضری میرا بھائی ہے شان بخاری اور میرا وطن ہے گھر ہے میرے بزرگ تشریف فرما میرے بھائی میریاں ماما میریاں بہنہ میریاں دھیاں فقط دعا لون دی خاطر دو جملے تواڈی نظر کرنن خوش نصیب ہے او بندہ خوش قسمت ہے او انسان جس دا علی جیسا امام ہے یا زواری بیٹھے ہو میرے بزرگی بیٹھن لکی چھپی گل نہیں کوئی ذاکری دعویٰ نہیں آن شاہ جی تواڑی دعا لون دی خاطر ایک جملہ تواڑی نظر ہے ساری زندگی شکرن للہ دی تسبیح پڑھیں پڑھ دیاں تینو موت آ جائے پھر بھی اس حک نعمت دا شکریہ ادا نہیں کر سکدا او کیڑی نعمت ہے جدا تو شکریہ ادا نہیں کر سکدا شاکری صاحب پہلی اس نعمت دنائے ولایت علی علیہ السلام حیدری علی کا پیار ہے روح و بدن کا اجلا
پر علی کا پیار ہے روح و بدن کا اجلا پن جیو سلامت رو سمجھ میں سمائے بھلا یہ راز کہاں واہ واہ سجدے تیری نماز کا واہ واہ بڑی بڑی نعمت ہے اس میں ساری زندگی شکرن للہ دی تسبیح پڑھے سجدے چ پیا رویں بھائی جان بتی اس ایک نعمت دا شکریہ ادا نہیں کر سکدا کہ پہلی نعمت جس دا نام ہے ولایت علی علیہ السلام دوجی نعمت کیڑی زوار ارشاد بھائی تکی اسلم ملنگ بھائی جان چاچو میرے سامنے سارے میرے بھائی تشریف فرمائیں دوجی نعمت ہزاراں دی میں گل نہیں کردا لکھاں دی گل نہیں کردا کروڑاں ارباں دا مجمع وے کامران شاہ سینہ تان کے ایک اسی تہیں جڑے باواز بلند اے گل کر سکدے ہیں کہ اللہ نے سانو ہادی اور رہبر عطا کیتے جڑے جدن تو ہن امام ہن جدن تو ہن امام ہن چاچو ظفر اج دی گل نہیں کل دی گل نہیں جدن تو ہن امام ہن کچھ نہیں تے ہن آدم نہیں تے ہن ایک جملہ میں تواڈی نظر کراں یاد رکھنا آدم نو جدا ہوا ملی توجہ ہے صاحبان اللہ فرمایا اے تیری زوجہ لیکن زوجہ اس وقت تک نہیں جب تک تو اس دا حق مہر ادا نہ کریں اللہ دی تکی میں حق مہر ادا کرا میرے اللہ نہ میرے کل پیسہ اتھے میں کیا کرا میں مجبور ہاں فرمایا گھبرا نہیں آدم میں تینو بنایا ہے میں سجدے کروائیں توجہ ہے سارے اندھی پریشان ہون دی ضرورت نہیں ہے او سامنے پنجاں دے نال لکھے ہوئے ان تے صلوات پڑھ چھوڑ تیرا حق مہر ادا ہو یعنی کہ اے نن کئی شے نہیں تا اے ہن آدم نبی نہیں تائے ہن عالم نور چ ہن تو امام حجاب عصمت چے تو امام حجاب نزاکت چے تو امام ایک جملہ میں تواڈی نظر کرنا ہے ساری زندگی وی داد کھلوک دیویں تے اس جملے دا حق ادا نہیں ہو سکدا توجہ اول تو آخر تائی میرے والے پاسے تساں کرنی نیاز حسین تواڈا بھائیاں کوئی ذاکری دعویٰ نہیں دعا لون دی خاطر تواڈے کول ایک جملہ عالم نور چ ہن تو امام حجاب عصمت چے تو امام حجاب نزاکت چے تو امام حجاب شرافت چے تو امام حجاب منت چے تو امام جدن تو ہن امام ان توجہ کرنا حضرت آدم دی پیشانی چے تو امام یاد رکھنا 14 دا نور پیشانی چ نہیں آیا 13 دا نور آندا رہیا ہے 14واں نور ایسا بابرکت نور ہائی ایڈا عزت والا نور ہائی جنو حاصل کرن واسطے نبی نو معراج تے جانا پے او نور کیڑا نور ہے سیدت النساء العالمین عالمہ غیر معلمہ صدیقت الکبریٰ راضیہ مرضیہ محدثہ مرکز کائنات محور دو جہاں حسین دی پاک اماں حضرت جتنے نبی اللہ نے کائنات وچ خلق فرمائے ہر نبی دی پیشانی وچ انہاں دا نور آندا رہیا حضرت عاصم دی پیشانی چاہے تو امام حضرت عبد المطلب دی پیشانی چاہے تو امام اللہ نے ایتھے نور دے دو حصے کیتے ایک حصہ جناب عبداللہ دی پیشانی چلا گیا دوجا حصہ جناب ابو طالب دی پیشانی چلا گیا توجہ نیاز حسین جیڑا جناب عبداللہ دی پیشانی چایا او 12 یا 17 ربیع الاول نو کائنات رحمت للعالمین بن کے ظاہر ہویا جیڑا حصہ جناب ابو طالب دی پیشانی چایا او 13 رجب نو کعبے دے اندر امیر المومنین
حیدری. ایک سائل تیرے تے میرے چھٹے امام کو لایا, صلوات پڑھو سارے صاحبان. آ کیا تھے یبن رسول اللہ, بھائی جان یبن رسول اللہ, میرے دل دی حسرت ہے, میری یہ تمنا ہے کہ اے رسول دا بچڑا مینوں مردے لے 14 دی زیارت نصیب ہوئے. بابا جی مردے لے مینوں کلمہ نصیب ہوئے. خان انتظار بھائی میں کیڑا عمل کراں؟ فرمایا یاد رکھیں صحیح عقیدہ توحید دے بعد, صحیح عقیدہ رسالت و ولایت دے بعد اگر تیرا دل چاہندا ہے جو تینوں مردے لے 14 دی زیارت ہوے تو وقت کسے جاتے ساڈے مکتب دے منن والا کوئی مومن مل جاوے اس دی دل ہزار ہی نہ کرے, اس نو تکلیف نہ دےویں. اے نہیں اتو آکھے آؤ جی وچو آکھے کدے آ گیا. اگر اس نو کچھ دے نہ سکے تو اس دی توہین بھی نہ کریں, اس دا حیا کریں. سید بھاوے غیر سید کوئی محبت ولایت علی ابن ابی طالب دل وچ رکھن والا مومن کتھے مل جاوے, اس دی توہین نہ کیتی کر. ہن ترازو اسلم تیرے سینے دے اندر ہے, میں جملہ آکھنا ہے سمجھنا تسیں, اتھے رکھ کے ترازو میرا جملہ تول تے مینوں جواب دے. جڑا امام اپنے مکتب دے منن والے کہ مومن آزادار دی دل ہزاری برداشت نہیں کردا, اللہ جانے اس دادی دا 3 گھنٹے کھلو وڑ کیویں برداشت کیتا. میں صدقے جاواں, نہ کسے پردہ کھلائی, آخری بندے دا حق ہے جو شہادت پڑھ سی سید آدی. ایک قانون دی خلاف ورزی ہے ذکر محمد و آل محمد, جڑا موضوع ہوئے وہ آخری بندہ پڑھ دے, لیکن وہ سید ہے, ساڈا صاحب ہے, ساڈا برا ہے, ان دا حق ہی وہ پڑھ سکتا ہے, ساڈا حق نہیں. فقط ایک جملہ تواڈے تائیں پہنچا دے ماں, ممبر دی قسم ہے جی دی تعظیم وچ بابا کئی وار اٹھدا ہا, ایک وار نہیں, تاریخ آدھی دن وچ اگر 10 دفعہ سامنے گزریے تا اٹھی کے تعظیم کیتی سی. قبلہ اجلے سے فی مجلے سے آ او کے او آپو جا چھوڑ دیندا ہائی, اس جا تے دھی نو بہندا. ہن شیعہ سنی بیٹھے ہو, میرا سوال تواڈے تے, مینوں جواب دیو بندے ہن کیڑے جنہ بتول 3 گھنٹے کھڑائی. میں صدقے جاواں, کسے شریف دا قضیہ ہو جاوے, کوئی غریب تو غریب ہی مر جاوے, یاد رکھو اس علاقے دے لوگ پرچین دین, او دیاں دھیاں دے سر تے ہاتھ رکھ دین, ان دے پتراں نو لوگ پرچے سن, علاقے دیاں سیانیاں عورتاں جا کے ان دیاں دھیاں تے ہاتھ رکھ کے آکھ سن اللہ دا امر ہی میں آئی تیرے بابے دے وڈے ارمان. ممبر دی قسم اے اکلوتی دھی آئی رسول دی سیدہ, جدا ماں پاک پیغمبر دنیا تو ٹریا ہے نا سجے ہی وے دی آئی کھپے ہی وے دی آئی تے رو رو کے آدی آئی, ہے کوئی جڑا میرے سر تے ہاتھ رکھے. ہائے میرے اللہ, کیو جے لوگ ہن جنہ بابے دے بعد اتنی روائی, اتنی روائی جو مدینے دے لوگ کٹھے ہو کے آدھے ہیں علی اپنی زوجہ نو آگ کوئی رون دا وقت بناوے, اتنا رون دیے ساڑے کاروبار اثر پوند ہے. علی بادشاہ فرمایا, فرمایا یا علی میں بابے دے بعد کوئی چوکھا جینا ہے. آئے میرے اللہ, او میں صدقے جاواں, اوکھی 72 یا 75 دن گزار گئی, ایک ویلا او آیا جدوں حسین زین تو لتھا 900,000 شامی اکٹھا, ان آ کے علی دیاں دھیاں نو انج پرچایا جو خیمے نو چگردوں بھا لائی. میں صدقے جاواں, حمید ابن مسلم جڑے جتنے سنی بیٹھے ہو, ایک جملہ, ایکو جملہ تواڈی نظر کرنا ہے,
حمید ابن مسلم کون ہے؟ کربلا دا رائٹر ہے، مسلمان نہیں عیسائی ہے. آدھے نہ مسلمانا غازی دا زین تو لمنا، جویں جویں غازی زین تو لتھے فوجاں خیمیاں دے نیڑے آ گئیاں، انج بھالائی نے جویں شکاری جنگل نو بھالین دن. آدھے سیدادیاں دے بال ایویں خیمیاں تو باہر آئے، جویں تسبیح دا دھاگا ترٹ دے دانے زمین تے بکھر وین. حمید ابن مسلم تے کوئی کنگی ہے کوئی کنگی، سید بیٹھو میں تواڈے تو دعا لونی ہے. آدے نہ ہوئے نہ میری آنکھی نہ میں منظر ویکھ، لازے تو بعد ایک چار سال دی بچی ہے جڑی سڑتے خیمیاں تو باہر آئی. شرم نہ کر سارے ہائے کرو، جد دامن نال بھال گی آئی حمید ابن مسلم آدھے میں دے پچھے دوڑا، جڑے بندے ہن تائیں آئے نہیں کر سکے آدھے کتنا دوڑ سکدی آئی، کتنا دوڑے آئے تریڈیاں دی تسی آئی. میں تازہ پانی پیت آدھے جد میں قریب پہنچا ایک جات پہ گئی ہے، نکے نکے ہاتھ بن کے آدھے جا سیک میں دے قریب ناوے، میں بطول دی پوتری میں حسین دی دیا. او جتنے مسلمان میرے بھائی جان مومن بیٹھے ہو، حمید ابن مسلم منہ تے ماتم کیتا حقل مار کے آدھے حسین دی دی، پریشان نہ ہوئے میں کوئی مسلمان آیا مسلمان، میں تیرے دامن نال اگ بجھاوڑ آیا اور اوڑا لا جڈا کیا اگ بجھاوڑ آیا، نکے نکے ہاتھ بن کے آدھی یا سیک میں حسین دی دیا، میں تیری جنت دی دامن میری اگ دا خیال نہ کرے، مینو اے دسا نجف نو کیڑا راول ہے. او میں دادے علی نو ونجا کا پتر تیرا ضربنا حال کس گئی، او تیرے عباس تے بازو کلم ہو گئے نہیں، تیری دھیاں تے چادر کوئی نہیں. میں صدقے جاواں میں لکھ وار پڑھنا بھائی جان، میں نوکراں اوکھا ویلا کوئی قیامت دا منظر آئی. حمید ابن مسلمان دے بچی توڑ گئی سڑتے بلدے چولیاں دے نال بھج پئی، جدا میں پیچھا آیا میں آ کے ایک منظر دیکھا، ایک مزدور جڑی باج رضا ہے، میں پردہ بنا کے کھڑ گیا، میں آ کے بی بی کوئی قیمتی شے سڑتے بلدے گئے میں داخل ہونی ہے، میں نو دسا میں تیری مدد کرا. آدھی یا سیک جے کوئی واس لگ دی تلا، آدھے میں کے کرا آگ دا زور اتنا آئی، میں اندر داخل ہو من دا ارادہ کیتا ہے لیکن داخل نہیں ہو سکا. او میرے وطن دا شریف ازادار، میں آکے بی بی میرا واس نہیں لگ دا، آدھی ہاتھ جا تیرا لگ دا جو کچھ نہیں. میں صدقے جواد ہے نہ اوڑا میری آنکھی نہ میں منظر ویکھا، لازے دے بعد وہ بی بی سڑ دے پل دے خیمے داخل ہوئی ہے، لازے تو بعد 24 سال دا جوان کانڈ تے چاہی آدھی آئی، مقتل دا منہ کر کے آدھی ہے حسین تے اکبروں کا چاہے، میں تو دیکھ میں تڑا سجاد کانڈ تے. آخری وین بھائی جان لیا دے حسین توجہ فرمانا، سیدہ بی بی تواڈی مکان قبول فرماوے. جان دیو جدہ کوئی بھی جتنا بھی کوئی دلیر ہوئے اپنا کوئی دفنا کے واپس ول دے، وطوں قبرستان چو گزرن تے دل نہیں کردا. حوصلہ علی دی دھی دا مفسرہ قرآن دا، حسین دی آتی بھائی وال بھین دا حوصلہ سارے آئے کرے، بال گلیں دی بچے گلیں دی اونجاتے آئیے جتے پھراواں دی اللہ ساتے گھوڑے بھاج گئے چوکا فاصلہ آئی، آدھی حسین دی دھی کے
ਮੈਨੂੰ ਸਿਸਕੀਆਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਮੇਰੇ ਕੰਨਾਂ ਤੇ ਪਈ ਏ, ਜੂ ਮੈਂ ਡਿੱਟਾ ਸਕੀਨਾ ਬਾਬੇ ਦੇ ਕੱਪੇ ਗੱਲ ਤੇ ਬੋਸਾ ਪਿੰਦੀ ਆਈ, ਹਕਲਾ ਮਾਰ ਕੇ ਰੋ ਰੋ ਕੇ ਆਦੀ ਆਈ, ਕੁਝ ਬੋਲ ਬਾਬਾ। ਮੈਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ, ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਹੁਣ ਤਾਂ ਹੀ ਝਾਕਾ ਕੀਤੀ ਬੈਠੇ, ਅੱਲਾ ਜਾਣੇ ਉਹਦੀ ਕਿਹੜੀ ਤਾਰੀਫ ਏ। ਆਦੀ ਆਈ ਕੁਝ ਬੋਲ ਬਾਬਾ, ਮੈਡੇ ਨਾਲ ਬਾਬਾ ਸਿਮਰੇ ਤੂੰ ਡਰਦੀ, ਮੈਂ ਬੜੀ ਔਖੀ ਆਈ ਆ। ਓ ਬਾਬਾ ਮੈਡੇ ਕੰਨ ਵੀ ਜ਼ਖਮੀ, ਮੈਡਾ ਗੱਲ ਵੀ ਜ਼ਖਮੀ, ਡਲ ਰਾਤ ਪਈ ਏ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਘਿੰਨਣ ਆਈ ਆ। ਕਵੇਲਾ ਭਾਈ ਜਾਨ, ਜਿਤਨੇ ਬੰਦੇ ਰੋਂਦੇ ਬੈਠੇ ਨੇ ਹੁਣ ਤਾਈ ਰੋ ਨਹੀਂ ਸਕੇ, ਹਾਏ ਕਰ ਦਿਵੇ ਨਿਆਜ਼ੇ ਹੁਸੈਨ, ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਵੇਣ ਕਰਕੇ ਰੋ ਗਿਆ ਦੀਏ ਬਾਬਾ ਕੇ ਦੱਸਾਂ, ਹਰ ਪਾਸੇ ਧੂਏ ਓਏ ਲੱਭਦਾ ਨਾ ਤੂੰ ਏ, ਤੇਰੀ ਭੈਣ ਡਰ ਗਈ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਦੱਸਣ ਆਈ ਆਦੀ ਏ ਬਾਬਾ, ਮੈਨੂੰ ਤੇਰੇ ਸੀਨੇ ਬਗੈਰ ਨਿੰਦਰ ਨਹੀਂ ਆਉਂਦੀ। ਓ ਬਾਬਾ ਮੈਨੂੰ ਸਿਮ